السلام علیکم، welcome back to new vlog. تے باقی جائی رہے دربار پر، تے تساں دسنے آں سارا سسٹم نظام۔ باقی ایک سبسکرائبر یا سبسکرائب کری، پورے 100 سبسکرائبر یا سنی، انشاءاللہ اسے طرح بدھسوں۔ تے جیڑی کوئی کمی ہونی او دسی اوڑا کرو کمنٹ کری، تے انشاءاللہ او کوشش کرساں جیڑی کمی او پوری کیتی جائے۔ اتنا پتہ نہیں، تے لیکن اج بوتھا شریف کی تے آئی گئے، تے چلو اگے تکنے آں کیا ہونا کیا نہیں ہونا۔ تکی سکنے کہ گڈی تیار ہے، ٹھیک ہے۔ نال چاچا جاسن، چاچی جاسن۔ تے پھر جلنے آں دربار پر، تساں دربار ہی دسنے آں۔ باقی دربار بھی پہنچی آئے آں، سلام کری کنا، ٹھیک ہے۔ تے پروگرام تے بڑی گیا سا ویڈیو بنانے نا، نہیں سا دل کرنا، کیونکہ رش بہت زیادہ تے میں جھکنا سا۔ اس مارے پھر سلام کری تے ایک سائیڈ پر آئی گیا، میں ویڈیو بنائی گیا۔ اے تکو جی کبوتر، اتھے کبوتر بھی آئے، رش اج اتنا کوئی سوچی نہیں سکنا۔ اے بوٹے شوٹے بھی لائے، چیک کرو۔ اے دا دربار۔ میں تے سلام کری رہیا، باقی گھر آلے رہنے، او سلام کرن۔ تے پھر تکنے کیا نظام ہونا۔ اور جیڑی ہے دیکھو، کتا بھی آ لیٹیا وا۔ گھر کی چیک کرو، جنہاں نے کنکے پانی۔ تے بارش تو ہونی، کنک بڑی سوہنی سی۔ دربار وچ پھر اگے تکنے کہ سسٹم نظام ہونا۔ ساڑے ادھر بھی ٹھیک ہی نہیں، بالکل رات میں گمانی۔ ہاں؟ ڈگار۔ چیک کرو جی مور۔ دو پھلی مار۔ اے بندے چیک کرو۔ آیا میرا۔ بس، بس۔ تو کتے کو نہیں سا پھیریا، ہن پھیر لواں۔ اس تیری مختا نہیں سزا لگی۔ چلو کوئی خیر، ہوئی جانا کدا کدے۔ یہ بس ویلا میں لیٹ جانے سے مڑ جلدی ادھر گیا تھی سے۔ امید کرنا اج نی ویڈیو تساں پسند آئی سی۔ تے اگر پسند آئی تے شیئر لازمی کرو۔ اتنی لمبی نہیں تو 3 منٹاں نی ہوسی۔